अकबर सुनत देवे खसम सुनत नाना बस गीता है सीना से वो जैन दिशा मुझे कर जा या छल पर साची प्यार
شغل بچون سه نسی جری وایا میزر بایا من چولا خبر دار شکام که کبابی دو بدن من آم بچو سنیل میلو سر بچو کوچی برای شام جر کر جا رہی ہے سفر ہے قافلے کا سوئے کوفہ مگر نظریں ہیں سب کی کربلا پر کہیں قاسم کہیں پر بے زباں ہے کہیں غازی کہیں ہے لاش اکبر سکینہ و حسینہ کہہ کے اپنی سکینہ و حسینہ کہہ کے اپنی پھگا کو عرش تک پہنچا رہی ہے وہ زینب شان جڑ کر جا رہی ہے مدینے سے جو پردے میں تھی آئی وہ زینب شام اجڑ کر جا رہی ہے جزاک اللہ حسین جزاک اللہ سے جب الہی شام سے پہلے سفر میں سما کو اس طرح تاریخ کر دے اندھیرا ایسا چھا جائے گی زینب کیا تھا جس نے سورج سے بھی پردہ کیا تھا جس نے سورج سے بھی پردہ اسے بازار امت لا رہی ہے وہ زینب شان جڑ کر جا رہی ہے Thank you.
düşman iskiliyor, çiğ çiğle. Düşman iskiliyor, çiğ çiğle. Medir o sube kendini babala, ni basun te. Sumedila taşosi, sakina ya la çerenneyo. Şoske bu bala. لا
नबी बाबा ओ बादशाह मेरे दामा जो सकी बाबा शबीर के कदमों पे था आबस कनोहा पानी जाना
ये